سين جي سيول ألبيا مار نام چه پانڈو ما تلنگانا تي آئي چاما مبوم نگر جلا تي آج گور گٹ مالا رو چالا منچ پروگرام چه آئي دو کہ ہم چالا گھنام دي آئي چا ہم آئي تو آج تي ہم نون تین داڑو اگے آج آئي جي پروگرام اینا آج اپنا سي پینار دھاٹی سي دیکھتے آرے چا وسے دیکھ رہے تو کو وہ پینا کنے کو سامنے تے اپن آنکھ تے دیٹے کو نہیں پرن اب اپن آنکھ تے دیکھ رہے چھا گاوٹی گھنو خوش بھی امن چن آج اپن یاترا آچو پروگرام چال رس کو تو یہ سے پروگرام اپن کرتا وتا سے ساری ملک چانو گراؤنڈ لیول آچو کام کرنو ہم بھی گور سیکھ واڑے تے گور سے راتے ہمار تلنگا محبوب نگر میں گھن ہم آچو کام کر رہے چھا تانے تانے میں بھی جاؤں کے دان میں کلر اچو اج آچو پروگرام داڑے اج اپن تانو ما جاؤں اج آچو جگانو یوت چھ اندن چھ نا آچو کنو کے دان گراؤنڈ لیول کام کرو کہ تانے کیلے رچو آج اپن تانو تانو ماں بھی آج سے جاگنو آج کائیں کہ تو تانڈے تانڈے ماں تم جاگو بنجارا جاگو بنجارا سیبن مارو ننگارا تانڈے تانڈے ماں تم جاگو بنجارا جاگو بنجارا سیبن مارو ننگارا تیگی دیا